السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. معكم الأستاذ كريم بكم بالنسبة للفيديو الجديد، الفيديو ديال 3 كوميرسيال ديال سيمستر 4. هذا بارتي 14 اللي هو الابيزود الرابع ديال الشابتر ديال لي سوسيتي كوميرسيال او ماروك، droit de société. ان شاء الله في هذا الفيديو ديال اليوم غنشرح لكم لو ريجيم جيريديك دي سوسيتي او ماروك. دونك déjà قلنا بأن لا سوسيتي سوسيتي كوميرسيال كتعتبرو بيرسون مورال. دونك كاين واحد لو ريجيم جيريديك ديال الكلاسيفيكاسيون ديال هاد لي سوسيتي او ماروك. دونك هاد الكلاسيفيكاسيون كتكون كاين جوج الانواع ديال لي كلاسيفيكاسيون ولا غران catégorie des sociétés au Maroc. Quelles les sociétés civiles ou quelles les sociétés commerciales. Les sociétés civiles تسموا بهاد السمية علاش؟ en raison de leur objet. يعني l'objet ديالهم هاد les sociétés civiles هما les sociétés qui n'effectuent pas d'acte de commerce. يعني اي سوسيتي يعني اي كونترا كيما قلنا شفنا لي كونديسيون اي كونترا entre de plusieurs personnes au moins deux personnes au plus qui mettent en commun leur apport pour partager les bénéfices. ولكن هادو في la société civile les sociétés civiles هاد les associés ولا la société n'effectuent pas d'acte de commerce، ما كيديروش واحد العقد تجاري، غير عقد اللي هو اكت سيفيل، كيديروا غير اكت سيفيل. دونك اي سوسيتي ما دارتش واحد لاكت كوميرسيال اكت دو كوميرس كتعتبر سوسيتي سيفيل. ainsi les sociétés qui ont pour objet une activité agricole اللي عندهم مثلا l'objet ديالهم activité agricole ما كيتعتبروش سوسيتي كوميرسيال، mais كيتعتبروا سوسيتي سيفيل. Donc, les sociétés civiles, vraiment les sociétés n'effectuent pas d'actes de commerce, et aussi sont les sociétés qui ont pour objet une activité agricole. Donc, les sociétés civiles qui تطبق عليهم la loi civile ou le droit civil. يعني ما كتطبقش عليهم droit commercial، كتطبق عليهم droit civil باش تعرفوا. النوع الثاني ديال لي سوسيتي هو اللي مهم عندنا هنا، هذا هو الشابتر الدرس ديالنا، هو لي سوسيتي كوميرسيال. هاد لي سوسيتي كوميرسيال على ديفيرون دي سوسيتي سيفيل هادو تطبق عليهم دروا كوميرسيال. لي سوسيتي سون كوميرسيال سوا selon l'objet de la société، على حسب l'objet de la société. يعني هنا كنتكلموا على l'accomplissement habituel d'actes de commerce، يعني effectuer واحد l'acte de commerce، يعني l'objet ديالها هو une activité commerciale. donc هذه كتعتبر société commerciale. soit selon la forme de la société، يعني société anonyme، société en nom collectif، société sarde. يعني باش نقولوا ان une société هي une société commerciale اول حاجه على حسب الاوبجي ديالها. شنو هو الاوبجي؟ يعني خصها تيفيكتيي ولا دير لاكومبليسمون ديال لاك دو كوميرس. يعني اي سوسيتي دات لاكومبليسمون ديال لاك دو كوميرس كتعتبر بانها سوسيتي كوميرسيال. اوسي اي سوسيتي خدات لا فورم دين سوسيتي كوميرسيال بحال ساغل سوسيتي انونيم سوسيتي نون كولكتيف غنشوفهم من بعد كتعتبر سوسيتي كوميرسيال. دونك بور لي سوسيتي كوميرسيال هادشي راه غنشوفو ان شاء الله في الدرس ديالنا، غادي نطيو فيه اكثر. لي سوسيتي كوميرسيال فيهم 3 كاتيجوري، 3 غران كاتيجوري. كاين لي سوسيتي دي بيرسون، لي سوسيتي دي كابيتال، اي لي سوسيتي ميكس ولا فورم هيبريد كيتسمى. دونك لي سوسيتي دي بيرسون on appelle les sociétés de personnes parce que la considération de la personne associée est fondamentale à plusieurs titres. يعني أن لي سوسيتي دي بيرسون كيعطوا الأهمية كيعطوا الأهمية للبيرسون ماشي شنو جاب. يعني كنشوفوا ليسونسيال عندنا هو البيرسون.
ماشي شنو جاب. Donc on les appelle ainsi parce que la considération de la personne des associés est fondamentale. يعني كيشوفوا la personnalité ديال la société ماشي يشوفوش l'apport ديالو. Donc هاد la société des personnes كنلقاو فيها جوج، كنلقاو فيها société en nom collectif et la société en commandite simple. La société en nom collectif هي واحد la société dans laquelle les associés ont tous la qualité de commerçant. كلهم عندهم la qualité de commerçant. هذا الشرط pour la société en nom collectif et répondent indéfiniment et solidairement des dettes sociales. يعني هادو هما les sociétés en nom collectif. Aussi عندنا la société en commandite simple. La société en commandite simple est une société de personnes qui comprend deux types d'associés. L'associé en commandite simple fait juste l'un de l'associé. فيها les associés اللي هما commanditaires les associés اللي هما commandités. Les commandités اللي كيكون عندهم la qualité de commerçant بحال الشكل ديال société en nom collectif كتطبق عليهم نفس les règles اللي كاينين في société non collective. وكاين عندنا واحد النوع جديد ديال les associés هما les commanditaires. Les commanditaires ne sont pas responsables des dettes de la société qu'à l'auteur de leur apport au capital. Ils ne مسؤولينش على الديت سوسيال ولا حاجه سوسيال حسب ديك اللي كيملكوا. اوسي ماشي نيسيسير باش يكون عندهم لا كاليتي دو كوميرسون، ما عندهمش لا كاليتي دو كوميرسون. دونك اوسي عندنا نوع اخر هو لي سوسيتي دي كابيتال. لي سوسيتي دي كابيتال اوسي كتسمى سوسيتي بار اكسيون هي bien différente des sociétés des personnes. La société ou les sociétés des capitaux ne s'intéressent ni à la qualité ni à la connaissance des associés. يعني ما يهمش la qualité ولا la connaissance des associés، ما يهمش دابا l'associé ولا شنو جا associé ولا واش عنده qualité de commerçant ولا ما عندوش ولا البيرسون ديالو. نو هي كتشوف l'essentiel عندها et la réunion du capital volé et le respect des conditions de constitution. يعني هاد السوسيتي ما كيشوفوش هما هادشي اللي هما عندهم هو الكابيتال وشنو جبتي. تلقاو فيها جوج الانواع، سوسيتي انونيم سوسيتي اون كومونديت بار اكسيون. هادشي مازال غنهضروا عليه ان شاء الله. النوع الثالث هو السوسيتي ميكست. سوسيتي ميكس ولا كيتسمى فورم هيبريد. بور لو سوسيتي ميكس هي كاينه اونتر لي دو تيب بريسيدون. يعني donc forme de société se situer entre les sociétés des personnes et les sociétés des capitaux. Elle est صاغل société à responsabilité limitée. donc هادشي مازال عندي طيو فيه ان شاء الله من نوصلوا للكلاسيفيكاسيون دي سوسيتي كوميرسيال ان شاء الله. donc هذا هو لي بوزير ديال اليوم. ان شاء الله نحاول اني نكمل لكم لي بارتي اللي كاينين قبل لي زيكزامان ان شاء الله.